السلام عليڪم. وعليڪم السلام. مينهن واهه ڪيون پيو جو خير ته آهي؟ اي راڻا خان، اي تو وارو اهو سنگتي ڪونهي مراد علي؟ هائو، ڇا ٿيو آ ان کي؟ اي ان جي رات چوري ٿي وئي. ڇا؟ مراد علي خان جي چوري ٿي وئي؟ اي هائو راڻا خان هائو. اي ويچاري جي گهر ۾ چورن ڪا شيء ڪينهي ڇڏي. ڪامو خان، پيرا ڪهڙي پاسي ويا؟ راڻا خان، اي پيرن جا نشان او سڌو چنيسر خان جي اوطاق تي ويا آهن. چنيسر جي اها مجال جو ويچاري مراد عليء جي چوري ڪرائين. اي راڻا خان، ڏسو ته سهي نه مزيريء جا ڪم. ڏس نه چنيسر جا ڪم. اها مراد علي جي چوري نه ٿي آ، اها منهنجي چوري ٿي آ. منهنجي هن راڻي خان جي چوري ٿي آ. اي راڻا خان، اي تو جي پويان ته ائين ٿيو آ، نه ته مراد علي سين چنيسر جي ڪهڙي دشمني. ڪانڀو، اها ڪڌي حرڪت هن چنيسر کي ڏاڍي مهانگي پوندي. ڳچيء ۾ پوندس اها حرڪت. اي راڻا خان، منهنجي صلاح وٺي ته داٻو ڏيس داٻو. او ائين ڪين سڌرندو. بابو هن مراد عليء جي چوري ڪرائي منهنجي هن دل تي ڏنڀ ڏنا آهن هن چنيسر. اي ٻيو نه ته وري راڻا. ربو ڪٿي آ؟ اي او هت هوندو. اي چوين ته سڏ ڪريانس. آئون توهان کي کلي ڇوٽ ٿو ڏيان. چنيسر جو جيڪو به ماڻهو هٿ چڙهيو نه، هٿ پير ٻڌي کئين کنڀي تي اچوس، خبر پئجي وڃي هن چنيسر کي به. سير جي مٿئون سوا سير به آ. اي راڻا خان، اي رک الله تي، اي ڪنهن نه ڪنهن کي کڻي ٿا اچون. ها ڪانڀو، هن ڪم ۾ دير ٿيڻ نه گهرجي. اي راڻا خان، هينئر ٿو وڃان، تون ڪو به کٽڪو نه ڪر. هائو. چنيسرڙا، هاڻي تنهنجي ڦٽي آ. هاڻي تون هن تر ۾ ته نه رهي سگهندين. ليمي وانگر نيپوڙي ڇڏيندوسانء. صفا نيپوڙي ڇڏيندوسانء. متان انهيء مٿي ۾ ڦيري هجئي. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.